میاں محمد جمیل احمد شریفی صاحب، آپ آیات بیانات سے ہمارے قلوب و زبان کو منور و مغفر فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ یہ مہینہ جماعت الشانی کا ہے، اس مہینے کی 22 تاریخ کو یار غالب مصطفیٰ سیدنا ابو صدیق ثانی حسن علی ذو الفضل کا مثال ہے کہ بیاؤں کی زبان سے مرتبہ صدیقی اکبر کا، بیاؤں کی زبان سے مرتبہ صدیقی اکبر کا، کہ ہے یار غالب محبوب خدا صدیقی اکبر کا۔ اور کئی بار گھر لٹایا اس نیت سے، کئی بار گھر لٹایا اس نیت سے کہ حسن لٹ لٹ کر گھر بن گیا صدیقی اکبر کا۔ بیاہو کی زبان سے مرتبہ صدیقی اکبر کا، کہ ہے یار غار محبوب خدا صدیقی اکبر کا۔ حضور نے فرمایا میرے دو عزیز اسمانہ، میرے دو عزیز زمینہ تھے، اسمانہ تبرائی تبی کا انہیں زمین تھے وہ پکڑ تے سنگ عمر فروغ نے تے جنہ دے وزید اندر نے آقا کیوں نہیں زندہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ میرے چشم عالم سے چھپ جانے والے، چمک سے پاکتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے اے چمکانے والے۔ اور مدینے ہیں کہ خطے خدا تجھ کو رکھے، غریبوں مسکینوں کے ٹھہرانے والے پی اے پی کا بھی اللہ سرکار بڑے لجپال نے۔ میں 40 سال دے نال دی بندوبسی کر رہا تے میں حاضری دے رہا کہ جدوں ہی آیا انہاں چولیاں بھریاں نے، اس واسطے ایک پیر پیراں دا سید سونا نبی علی دی اکھ دا تارا، جگر گوشہ شبیر سید دا حسن دا رائے دلارا۔ اور کردے دید جو غوصل اعظم دی، کردے دید جو پیر علی رضا سرکار دی، ان رب پاک دا دیدار ہوئے دسا شان کی غوصل اعظم دا، جیڑا ولیاں دا سردار ہوئے امت دا، کہ غوث پاک دے نام دا نارا بدل دے وے تقدیراں، پیر علی رضا سرکار دے نام دا نارا بدل دے وے ہیں تقدیراں۔ حضرت باو بھی کرتے میرا میرا، ان غم نہیں کوئی ہو سکتا جدا غوث میرا غم خار ہوئے، جدا داتا علی حجویری میرا غم خار ہوئے، جدا پیر علی رضا سرکار میرا غم خار ہوئے۔ دسا شان کی غوث اعظم دا، جیڑا ولیاں دا سردار ہوئے، غوث پاک دے نام دا نارا بدل دے وے تقدیراں، پیر علی رضا سرکار دے نام دا نارا بدل دے وے تقدیراں۔ حضرت باو بھی کر دے میرا بمال ہے ماشاءاللہ۔